پبلیکیشنز۔ باز بے نبشتہ کار، دری نبشتہ کار، گوشن کہ لٹریچر ءِ کار اے نہیں کہ ہا سوسائٹی ءِ چاگرد ءِ جاوراں یا جیڑہاں بگیشینی یا کمک بکانی گیشینی۔ آئی ءِ کار، لٹریچر ءِ کار ہمشی کہ آ ہما جیڑہاں، ہما ٹپا شون بدن کہ آئی ءِ علاج کنگ آئی ءِ کار نہیں۔ اے بابت تو، تئی وتی لیکہ چی انت؟ بچار، یکے ایشی کہ اے دو سوال اتکاں، دو سوال ایشی کہ دنیا ادب ءِ توکا یکے ہمے لیکہ ءِ مردم بیتگاں کہ آیانا ادب ءَ چہ گیشتر آیانا پروگرام گون بیتاں، چونکہ ما اول سرا گوشگا کہ تئی کرا سیاسی مردم کہ استیں، سیاسی مردم کہ پدا ادب ءِ تہا کاں، اودا ہم باز برے اے کناں کہ اودا ادب نبشتہ کنگا باں، بلے باز مردم نا اودا لیکہ نبشتہ کنگ بی۔ آئی کار ایشی کہ چونکہ ما تقریر کسے کت نہ کناں، من بلے وتی ادب ءِ تہا، افسانہ ءِ تہا، شعر ءِ تہا، نظم ءِ تہا گوشت کت کناں کہ بھئی، اے سی پیک ءِ مسئلہ کسے چی اے، اے مہلوک ءَ را کسے چون کسے کاں، یا کہ واجہی و امیری کسے چی اے، یا بالفرض طبقہ کسے چی اے، ما ہمے پژدر ءَ۔ ادا باز برے اے بھی کہ تو آرٹ ءَ را کسے اہمیت نہ دی، اے مردم بھی نہ گوشی کہ ادب ءَ را زندگی گوما کار نہ۔ اے بھی نہ گوشی کہ اے مردم کہ گوشی کہ ما آرٹ ءِ منوکاں، ازم ءِ منوکاں، اے گوشی بھئی اولی سرا تو برے ہمے غزل ءَ نوشتہ کنے، برے غزل اے بی بی نا۔ رند آئی توکا چی درکے، چی چیزے بارہ ہیں، چی چیزے بارہ نہ ہیں، کوام درد دوائیں اور کجام درد دوا نہیں، اے رندی گپے۔ بلے مئے کرا اولی سرا ایشی کہ پمشکا اودا ادب پشکپی لیکہ کئے۔ تو زانی ایشی آزمانک لکھی تئی، اے گوشگا ہیں کہ آ بلوچ کرا کہ استیں لائن نیستی، بجلی نیستی، پمشکا بلوچ وانگا نہیں۔ اگر بلوچ تو لائن و آپ بدیے، گڑا بلوچ شری زندگی گوازینی۔ مشا کہ ای تئی ذہن ءَ مبی۔ یا انچو کہ ایک جنے آدمی ما کہ بیان کناں۔ ما جنے آدمی کہ وہدے کہ بیان کناں، گڑا منا اول سرا اے شرط ایشی کہ ما مارکس ءِ تصور جنین ءَ بیان مکناں۔ ٹھیک ہے نا؟ ما رسل ءِ کسے تصور جنین ءَ بیان کستے مکناں۔ ما بلکہ جنین ءَ را من اے اردا چو پیل کتا ماتے رنگا، جنے رنگا، گوارے رنگا، ایدگہ سجے دنیا ءِ کازماس ءِ دوستدار رنگا، من آئی را چی سما کتا۔ ایکسپیرینس چی؟ ہاں، آرٹ کسی یعنی لوٹی اے کارا بکن، اے کارا انا۔ مثلاً تو کہ گوشے کہ ایک بزگر کستے سکے شریں مردم با، بزگر خرابیں مردم بیت کت کنا۔ سردار نواب حاکم کسی یوکا خرابیں مردم بیت کت نہ کنا، شریں مردم ہو۔ ایشی پیسہ نہ بیت نا، تنیگا ما زانت کت نہ کنا کہ شریں مردم کجام خرابیں مردم۔ آ چی کہ مئے معاشرہ ایک تصور مارا کسی داتا کہ ما کون مردم شر کسی ارا کسی توکا راہ کسی بندے اور کسی تپنگی دارے یا سرا اے مردم او کس شر نہ گوشی۔ اے وڑے لیکہ واسطے یا کسی را تو زاہ و بد کسے کنے، ایشی کس نہ گوشیتے۔ بلے ای وڑ نہ کہ ما کسے ادب تہا لیکہ بزیراں اور لیکہ سازی بکناں۔ لیکہ سازی وشے کہ مثلاً مروچی تو ٹی وی اشکنے، ریڈیو اشکنے، چی بہ گئے، چکانی گوما چی بوگے، جنے آدمی گوما چی بہ گئے، غریبی چی کساسا ہیں۔ تو گڑا آرٹ کسے چی کا؟ آرٹ کسے تی جمالیاتی، یعنی زیبائی، سنچ و ذوقارا گیش بکن، تی کائنات کازماسا زیبا بکن۔ مثلاً اے اسٹرکچرزم کسے گروپ کسے گوشی یا نیو امریکن کریٹیسزم یا رشین فارملسٹ کسے گوشا، آ گوشی بھئی کہ نظمے کہ وانگ خاموشے کہ ما اے نظمے توکا اے مبی کہ پلاں گپ جنگا یا مردماں نشتگاں تو درد و درن قصہ کنگا۔ آ گوشی یک انچیں دنیائے بی بی موشے یار، اے گڑا یک انچیں مردماں کہ ما برواں پدا ایشاں بچاریں وری چون آ؟ یا اے پل اے رنگ چو زیبا ہے ہم او چو خیال و نہ کتگ، من لوگ ءَ بلائیں باغیچہ استیں، گڑا پدا یک برے چو سما کنانے۔ آرٹ ادب کہ استیں زندگی ءَ را شواز کنگ ءِ نام ءَ، آئی ءِ دو گام دیما برگ ءِ، بلے ہر کسی ذاتی تجربہ آنی حساب ءَ۔ من آئی ءَ چو سما کناں، آئی ءَ دیکھ کے چو سما کسے کنتے، او ایدگہ مردم چو سما کنتے۔ نی آ مردم کہ لیکہ ءِ گپ ءَ، مثلاً ادب و آرٹ ءِ مقصد ءَ رد کنگ ءَ نہ ایں۔ آ بھی کہ دنیا ءِ توکا نشتہ، آئی کرا ہستیں، بلے آ نظم لکھگ ءَ ساری اے نہ گوشی کہ اے نظم ءَ لکھگ انقلاب کئے، یا اے افسانہ ءَ کسے من لکھگ کسے بلوچ معاشرہ توکا جنینن توکا ایجوکیشن نیما آیانی کسے دلگوش و شوق کسے گیش بیتے، چو نہ بی۔ تو چی لکھگ ءَ تو اے سما بی کہ تو آرٹ ءِ لیب ءَ ئے نا۔ باز وھدا، ہاں۔ باز وھدا داسا تئی سرا اے گوستگ کہ مطلب تئی چاگرد ءَ تئی وانوک سک باز ءَ، تئی کتاب چاپ باں، تئی وانوک باز ءَ۔ باز تئی وانوک ءَ چہ تو گلگ کتگ کہ داد تو مطلب مئے تبا نبشتہ کنگا نہ، تو پرچہ اے چیز ءَ تو پرچہ نبشتہ نہ کنے؟ مطلب فورس کنے باز چو، وھدا چو انا۔ چو گوشتگے کہ ما اے آزمانک کسے ونتا سرپد کستے نہ بیتگیں یا اے لچہ کسے ونتا سرپد نہ بیتگیں۔ ایشی ءَ ما چو کہ پریشان اے ہاترا من نہ بیتگاں، ما چارتگ کہ اے و انچیں چیزے کہ ہر مردمے گوما کہ استیں بیتیں۔ اور اے دیم ترا کہ استیں، اے چیز بے معنی نہ ایں اصل ءَ۔ کموکے ما پدا سرا چہ یا برزا چہ ما پدا یہ بچاریں، آ معنی دنتیں۔ و پدا باز نوکیں تکنیک استاں کہ ما آیانی بارہ وانوک اگاں آشنا نہ ایں۔ نی آئی چونکہ روایتی چیزانی وانگ و اخبار وانگ ہیلداریں، تو آئی را ایبسٹریکٹ یا تجریدی کہ استے افسانے دے تو آئی واسطہ کموکے مشکل بی۔ چہ ادب وانگ بی وتی راہبندہ، غزل وانگ بی راہبندہ، لچہ وانگ بی راہبندہ، ترا کوا روگی ایں، کوا اوشتگی ایں، کوا دارگی ایں، کوا پدا سرے بند گرگی ایں، پدا جالے بند آئیگی ایں۔ ما پمشکا بلوچی ءَ برے برے گوشاں کہ آزاد نظم نبشتہ کنگ ءَ مئے باز مردم زبر کہ استے نہ ایں۔ آ چو بند لکھیت اور اے بند ءَ دومی بند ءِ گوما تعلق نیست باز برا۔ انچو غزل ءِ سلسلہ تو بچارے، غزل ءِ سلسلہ ءَ باز برا من خیال کتا کہ غزل نبشتہ کنگ ءَ تو لبز ءِ زبان ءِ اسٹرکچر ءَ مٹ کنگ ءِ بدلا سر خیال و یکینی بی۔ خیال ہمشی کہ حافظ ءَ گوشتہ تو ہوں گوشی ئے، بلے تئی کمال مزن شاعر ایشی کہ ایشرا نوک بکن، پر بکنتے نا۔ چہ کموک پر بکن۔ بلے زبان ءِ اختیار ترا آ۔ بلے زبان ءَ تو زانے نی پروشت کنی ئے۔ تو نزانے آئی را پروشت کت کسے نہ کنے۔ نی باز برا تو عطا شاد را وانے، باز برا عطا شاد مشکل ایں۔ ما وتی منی راہبند چی بیتا، ما زاناں چون کتا۔ ما عطا شاد کہ وہدے کہ غزل وانگ بیتا، دو رند سہ رند ما سرپد نہ بیتگاں، ما چوتا جالے بند ابرے ونتا۔ ما برے جالے بند ونتا، پدا ما برزے۔ نی مصرع ثانی کہ استے ما ونتا، نی مصرع اولا ونتا، چرتا اڑے ایشی۔ ہر چیزے راہبند لوٹی، چو نہیں، مثلا تو تاتا تکا داتا چو شعرا وانگا ئے۔ تو وانگ ءَ ئے، بلے کہ استے تو اودا زانگ ءَ نہ ئے کہ اے مردک ءَ گوشگ ءَ چی۔ اے گڑا منی میار بی، آئی ءِ کہ استے میار نہ۔ اچھا، داد صاحب، نبشتہ کار ءِ گوں چاگرد ءَ یا ہمگرنچی یا چاگرد ءِ سرا چنچو اثر بی؟ داد گوادر ءَ چہ درک بی شالکوٹ ءَ کہ اے سفر ءِ تہا اے 8، 10 سال، 12 سال کہ گوستا، تو گوادر ءَ بوتگے ہم نبشتہ کتگ، تئی یکے رچا نبشتہ کنگا۔ ساچشت ءِ تخلیق ءِ تہا، آئی تب ءِ تہا، چاگرد ظاہر ہے بدل بی، گوادر ءِ چاگرد دگرے، شال ءِ دگرے۔ جو۔ تئی ساچشتی آ تب ءِ تہا چی بدلی چی؟ بدلی بنیالا کہ استے یک ایشی کہ ما وتارا بے کچ ءَ کہ کامش ترا جست کنگا اے وڑی کارستی نہ لیکا، بلے گوادر ءَ ہم منا ہمینچو موہ رستا۔ نبشتہ کنگ ءِ وانگ ءِ، بلے کوئٹہ ءَ را کہ استے منا گیشتر رستا۔ کوئٹہ اے ہاتر رستا کہ گوادر ءَ من چو کہ بہ باں، سنگت و ساری اے مردماں گوں، پمشکا من کدی اے گپ ءِ منوک ءَ مشاں نبشتہ کار ءِ سکیں رش و کشیں سنگت مہ باں و آئی رش و کشیں شوق مہ باں کہ چو مہ بی بیگہ بنندی تاکہ 4 بجہ ملا ملانا لوگا بئے۔ گڑا آئی ءِ عاقبت باز تہار ایں۔ پرچا ادب ءِ دنیا ءِ توکا ایشی کہ تو سفر کنان بئے، آستو آستو نوک وانا کنے، تئی تجربہ و عقل و زانت ءِ تہا ہم گیشی کئیت و نبشتہ کنگ ءِ نوکیں راہاں تو ہیل کنان بئے۔ انچو تو روان بئے، آخر ترا معلوم بی کہ نی تو افسانہ و افسانہ تئی تب ءِ چیز نہ، نی شاعری تئی تب ءِ چیز نہ۔ نی ما بس کسے ادا نگد ردا کار کنگ لوٹاں۔ یک ٹائمے اے بھی کئے تئی زندگی ءَ کہ تو کلی یک جاگہ اوشتے، یک جاگہ اے بھی کئے نگد ترا یلہ داتا غزل نبشتہ کنگ ءِ۔ بھئی اے آر داد ءِ غزلانی کسے کتابے اتکا، اے آر داد غزل نبشتہ کنگ ءِ۔ کوئٹہ ءِ موسم یکے ایشی کہ دنیا مستریں دنیا ءِ کستے بیتا۔ و پدا مئے درائیں پیریں بزرگیں مردمانی شہر بیتا۔ بلے اودا ما اے وش بخت بیتگاں کہ یک دو رندا ہمے ٹی وی میاں روگا چہ پد، پدا ما گوشتگ کہ ما شریں اشاں چہ چٹتگاں۔ ما کلاس گپتگ وتی کمرہ ادا من وانگ ءِ نبشتہ کنگ ءِ۔ گوشتگ گڑا ہر کسے رسوائی بی گڑا اودا مردم گوادرا رو کہ استے کنتے گڑا شتریں۔ بدلی تئی وانگا چہ کسے کئیتے۔ تو ہمینچو وانگ ءِ توکا کسے بئے آ کوام جاگہ کسے بہ بئے۔ تو زر چاگرد و ابھی زریں چاگرد تئی سرا اے اثر کن کہ اودے قصہ تئی کرا کئیتے، اودے مردم کائیں، اودے تب و رویہ کستے کائنتے۔ بلے من سرپد باں کہ کوئٹہ شہرا چہ گیشتر مارا کستے وتی علاقہ دمگ ءِ انسان منا چو مستر گندگا اتکا۔ اے اتکا کہ مئے کرا مردم کرا نمبر پلیٹ نے۔ مثلاً اگر بلوچ حساب سوال کسے پیدا کن، اے سوال نہ کانا تئی نمبر پلیٹ چی ہے؟ ما نمبر پلیٹ گوشتا، تو ہوتی ہے، رندی ہے یا پوجی ہے۔ آ علاقہ بالفرض کہ باغ و تیاب دپی مردم علاقہ نشتگیں، مکران میں جاگہ بیتا، کیچ بھی میں لوگ حساب ہے۔ اودا من نہیں تو مردم ترا ایسے جست بکن تو چی بلوچی ہے۔ کوئٹہ گو منی گو میں یہ بیتا کہ رکشہ والے گو میں سوار بیتا بازار روگا۔ تو جست کت چی، گوشی بلوچ ہے، گوشتی تو چی بلوچ ہے؟ گوشتا من بلوچی ہے۔ نی من چرتا یار ما جست بکتے آخر میں نمبر پلیٹ چی ہے؟ اودا یہ نمبر پلیٹ بلوچ کسان و مزن بوگ و ہمیں سبب آئی کرا زبان بھی نیستیں۔ و اولی سر گپ کنگا لگے، من باز بر منی گو بیتا مثلاً ایک مری کسے گپا ہیں۔ گوشی کہ بابا تو کسے میں گپا پو نہ بے، ما تئی گپا، ما شیروان مری پو با۔ بس توکلی ء کسے پوہ بہ، ترا ما چون پوہ نہ باں۔ ما ایر وائن ء کلاس ء اسکول ء وائن ء مس توکلی ء سرا ما نوشتہ کسے کتا۔ ٹھیک ہے؟ ما یہ زانا چون ای یک انچیں بیماری ہے اودا پیداک کنگ۔ ڈسٹرب کنگ مردم۔ کسے بیتا۔ نی اود ایک دنیا ہے تو کسے کہ کسے ہوٹل نشتہ تو کائے سلام علیکم، پاد اتکا، پاد نہ اتکا، دلا نیاری، بلے کوئی ٹائم نہ باز بر سما بیتا کہ تو لکھ گئے گڑا قلم ایر کن، یکے اتکا لازم بوش تو سلام علیکم وشت کے واجہ۔ اے گران کپی یا آئی گوما 10 گھنٹہ ترا گپ جنگ کپی۔ باقی زندگی، بلوچانی زندگی اودا کسے آ گوات و جمبر و ہور و برپ تہایا اور ایک کسے دریائے دے نشتگاں۔ اچھا، بیا لبزانک سرا گپ جنے، آئی تہا یک جاگہے تو نبشتہ کنے، آئی پشدرا گالبندانی، غالباً گپ بوگا ہیں، بہار کشی و کتارسس ہے۔ تو یک جاگہے گوشگا کہ لبز وتی اندرا مانا ندارا۔ ایشی ء کمو گیشوار بکن کہ نوکیں نبشتہ کار یا نوکیں پدریچ کا کسان لبز چون وتی اندر مانا ندارا۔ ای اصل سوال اشی کہ ساختیات سوسیارا کسے پیدا کتا، تو ساختیات سرا ما کسے لکھتا، بیا لبزانک سرا کسے گپ جنے۔ تو ای گپ اول سرا اصل اشی کہ سنسکرت زبان زانتا و آئینی شرگداراں ای گپ را دیما آورتا، آیانا گپ جتا۔ تو آیانا گوشتا کہ لبز و مانا اشان تہا ابرمی بزاں پتری نزیکی نیست۔ اے مارا نزیکی آرا مارا چاگردا حیال دا۔ یک چیزے، یک چیزے حیال ہے۔ مثلاً چیز کرسی ہے۔ حیال کسے کرسی ہے، امیج چو چو اے رنگ ہے۔ یکی لبز کسے تپے، و تپے کسے حیال ہے۔ سگنیفائر، سگنیفائیڈ جی، جی۔ جی۔ نی سوسیار آرا کسے وانے تا ہمیں پدا ای ساختیات را دیما برتا۔ مثلاً ما اگاں گم گوشاں، ما وہدے کہ گم گوشاں تو گم ء توکا وت رنجگ، بزگ بوگ، کلگ، بیماری، اے وڑی چیز مان نیست۔ نیست۔ مثلاً بری بری مسکرا کتا کہ مات نام اگا چش کستے بیتی چی بیتگا۔ نی وہ خیر یک وقت ایک زمانگے اتکا، بلے مات توکا مات ہوا نہیں نا۔ مات ایک ہم خیال منا مات تصور دانا۔ تو کہ انگریزی درآمدی زبانے کسے بیارے کہ آئی کرا مات لبز نے، تو آئی را مات لبز بگوشے، آئی سرا ہچ اثر نہ کا۔ پرچہ کہ آئی کرا نے نا ای لبز، آئی کرا وہدے کہ لبز نے، لبز خیال نیست۔ نی منی کرا درد، ما کہ درد گوشاں یا غم کستے گوشاں، تو درد و غم خیال میں تو شے خاموش صاحب کسے تپیگیں۔ نی تپیگ گو منا اے خیال کہتے کہ بنڈانی کسے تائیں کمبلے پر داتگی لرزینگا بھی۔ ای آئی خیال ترا چاگرد داتا، وعدہ داتا۔ ما پمشکا گوشتہ کہ یک لبزے گالبندے تئی کرا اگاں اتکا سید ہاشمی نمدی جوڑ کتا، اگاں نمدی لیٹر حساب چاگرد کستی بزیری، آئی را زیری۔ آئی اسے ضرور پرچہ دنیا تو کہ ہچ چی وڑی لبز کسی ٹرم اصطلاح نیست کہ آ پورے یکی دومی معنی دینتے۔ بالکل یہ حساب نہ دینتے۔ نی تو بچار، ٹریجڈی را بچار۔ نی ٹریجڈی مطلب معنی چی ہے؟ نی پسے کستی پلینگگ یا بارگ یا نالگ، ای کستی معنی آئی ہے۔ لفظی حساب ہے، بلے تو مرچی کو استعمال کنگ ہے۔ ٹریجڈی معنی ہے بچار۔ ٹھیک ہے نا؟ نی پسے سوت۔ نی پسے سوت ہرا، پسے سوت ہمیں پلینگگ ہے نا، ٹھیک ہے نا؟ آکار پبلیکیشنز۔